بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. كذبت قوم نوح المرسلين إذ قال لهم أخوهم نوح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين فاتقوا الله وأطيعون. قالوا أنؤمن لك واتبعك الأرذلون قال وما علمي بما كانوا يعملون إن حسابهم إلا على ربي لو تشعرون وما أنا بطارد المؤمنين إن أنا إلا نذير مبين. قالوا لئن لم تنته يا نوح لتكونن من المرجومين قال رب إن قومي كذبون فافتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من المؤمنين فأنجيناه ومن معه في الفلك المشحون ثم أغرقنا بعد الباقين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتبنون بكل ريع آية تعبثون وتتخذون مصانع لعلكم تخلدون وإذا بطشتم جبارين فاتقوا الله وأطيعون واتقوا الذي أمدكم بما تعلمون أمدكم بأنعام وبنين وجنات وعيون إني أخاف عليكم عذاب يوم عظيم. قالوا سواء علينا أوعظت أم لم تكن من الواعظين إن هذا إلا خلق الأولين وما نحن بمعذبين فكذبوه فأهلكناهم إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. كذبت ثمود المرسلين إذ قال لهم أخوهم صالح ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين أتتركون فيما هاهنا آمنين في جنات وعيون وزروع ونخل طلعها هضيم। इब्राहीम अलैहिस्सलाम के उस किस्से में भी यकीनन एक बड़ी इबरत है और उनमें से अक्सर ईमान लाने वाले थे भी नहीं और इसमें तो शक ही नहीं कि तुम्हारा परवरदिगार सब पर गालिब और बड़ा मेहरबान है। यूं ही नूह अलैहिस्सलाम की कौम ने पैगंबरों को झुटलाया कि जब उनसे उनके भाई नूह अलैहिस्सलाम ने कहा तुम लोग खुदा से क्यों नहीं डरते, मैं तो तुम्हारा यकीनी अमानतदार पैगंबर हूँ, तुम खुदा से डरो और मेरी इताअत करो और मैं इस तबलीग रिसालत पर कुछ उजरत तो मांगता नहीं, मेरी उजरत तो बस सारे जहान के पालने वाले खुदा पर है, तो खुदा से डरो और मेरी इताअत करो। वो लोग बोले जब कमीनों मजदूरों वगैरह ने लालच से तुम्हारी पैरवी कर ली है तो हम तुम पर क्या ईमान लाएं। नूह अलैहिस्सलाम ने कहा ये लोग जो कुछ करते थे मुझे क्या खबर और क्या गरज, लो इन लोगों का हिसाब तो मेरे परवरदिगार के जिम्मे है। काश तुम इतनी समझ रखते और मैं तो ईमानदारों को अपने पास से निकालने वाला नहीं, मैं तो सिर्फ अजाब खुदा से साफ साफ डराने वाला हूँ। वो लोग कहते ऐ नूह अगर तुम अपनी हरकत से बाज ना आओगे तो तुम जरूर संगसार कर दिए जाओगे। आखिर नूह अलैहिस्सलाम ने अर्ज की परवरदिगारा मेरी कौम ने यकीनन मुझे झुटलाया, तो अब तू मेरे और इन लोगों के दरमियान एक कतई फैसला कर दे और मुझे और जो मोमिनीन मेरे साथ हैं उनको नजात दे। गरज हमने नूह अलैहिस्सलाम और उनके साथियों को जो भरी हुई कश्ती में थे नजात दी, फिर उसके बाद हमने बाकी लोगों को गर्क कर दिया। इसमें भी यकीनन एक बड़ी इबरत है और उनमें से बहुतेरे ईमान लाने वाले ही न थे। इसमें तो शक ही नहीं
کہ تمہارا پروردگار سب پر غالب اور بڑا مہربان ہے۔ اسی طرح قوم عاد نے پیغمبروں کو جھٹلایا جب ان کے بھائی ہود علیہ السلام نے ان سے کہا کہ تم خدا سے کیوں نہیں ڈرتے؟ میں تو یقیناً تمہارا امانت دار پیغمبر ہوں، تو تم خدا سے ڈرو اور میری اطاعت کرو، اور میں تو تم سے اس تبلیغ رسالت پر کچھ مزدوری بھی نہیں مانگتا، میری اجرت تو بس ساری خدائی کے پالنے والے خدا پر ہے۔ تم کیا ہر اونچی جگہ پر بیکار یادگاریں بناتے پھرتے ہو اور بڑے بڑے محل تعمیر کرتے ہو؟ گویا تم ہمیشہ یہیں رہو گے، اور جب تم کسی پر ہاتھ ڈالتے ہو تو سرکشی سے ہاتھ ڈالتے ہو۔ تو تم خدا سے ڈرو اور میری اطاعت کرو، اور اس شخص سے ڈرو جس نے تمہاری ان چیزوں سے مدد کی جنہیں تم خوب جانتے ہو۔ اچھا سنو، اس نے تمہاری چار پایوں اور لڑکے بالوں اور باغوں اور چشموں سے مدد کی۔ میں تو یقیناً تم پر ایک بڑے سخت روز کے عذاب سے ڈرتا ہوں۔ وہ لوگ کہنے لگے، خواہ تم نصیحت کرو یا نہ نصیحت کرو، ہمارے واسطے سب برابر ہے۔ یہ ڈراوا تو بس اگلے لوگوں کی عادت ہے، حالانکہ ہم پر عذاب وغیرہ اب کیا نہیں جائے گا۔ غرض ان لوگوں نے ہود علیہ السلام کو جھٹلایا تو ہم نے بھی ان کو ہلاک کر ڈالا۔ بے شک اس واقعے میں یقینی ایک بڑی عبرت ہے، اور ان میں سے بہتیرے ایمان لانے والے بھی نہ تھے، اور اس میں شک نہیں کہ تمہارا پروردگار یقیناً سب پر غالب اور بڑا مہربان ہے۔ اسی طرح قوم سمود نے پیغمبروں کو جھٹلایا جب ان کے بھائی صالح علیہ السلام نے ان سے کہا کہ تم خدا سے کیوں نہیں ڈرتے؟ میں تو یقیناً تمہارا امانت دار پیغمبر ہوں، تو خدا سے ڈرو اور میری اطاعت کرو، اور میں تو تم سے اس تبلیغ رسالت پر کچھ مزدوری بھی نہیں مانگتا، میری مزدوری تو بس ساری خدائی کے پالنے والے خدا پر ہے۔ کیا جو چیزیں یہاں دنیا میں موجود ہیں، باغ اور چشمے اور کھیتیاں اور چھوہارے جن کی کلیاں لطیف و نازک ہوتی ہیں، انہی میں تم لوگ اطمینان سے ہمیشہ کے لیے چھوڑ دیے جاؤ گے؟ سبیل قرآن، ہدایت کا راستہ۔